ਮੇਰੇ ਸਭ ਬੱਤੀ ਬੋਰ ਥੱਲੇ ਕਾਲੀ ਕਾਰ ਬੈਠੇ ਕਾਰ ਵਿੱਚ ਮੇਰੇ ਜੁਣ ਮੇ ਜੇ ਯਾਰ ਅਸਰੋ ਕਰਦਾ ਅੱਖਾਂ ਦਾ ਜਿਨਾ ਉੱਤੇ ਕਰੇ ਕੰਮ ਜੇ ਆਉ ਬੋੜ ਵਾਂਗੂ ਜਿਨਾ ਮੁੱਤ ਟੁੱਕੀ ਅੱਖੜੇ ਲੋਕਾਂ ਦਾ ਦੀ ਅੰਗੇ ਪਿੱਗੇ ਬਵੇ ਘੁੰਮਦੇ ਮੇਰੇ ਮਿੰਟੋ ਮਿੰਟ ਪੱਟ ਨਾ ਤੂੰ ਹੱਸ ਬੱਲੀਏ ਕਿਹੜਾ ਕਰਦਾ ਤੰਗ ਮੈਨੂੰ ਦੱਸ ਬੱਲੀਏ ਸਾਡੇ ਮੈਟਰ ਚ ਆਉਂਦੀ ਨਾ ਪਲੱਸ ਬੱਲੀਏ ਕਰਦਾ ਤੰਗ ਕਿਹੜਾ ਦੱਸ ਬੱਲੀਏ شروع تین بلی کن ٹک نے پنڈے تین تو کن بلی ہویا پیل پونا کر تین چر بلی منٹ لگتا نہیں کھول دئیے سر بلی لٹ میرا کھیڈا جتنی تو دنیا میرے کہتے تینوں جیل بھیجنا اور پہلیاں دے لئی آئی فون رکھیا دوجے والی رکھیا بلیک میری نی آنے نو دتا یا ڈٹی سونیے جدوں جی نو ہوندا کتے تیل بھیجنا یہ بن کے بٹانے تیرے گھوم دیا شہر پیر پٹ دے جتھے اوتھے پیندا دسے پیر سر پھٹ کے بتھیرے بک دے آ یار کالے شیشے کرائے پہلو کالی کار جانا دس کے جب بھی جٹ جاوے مارتے کھیڑ مکائیے جٹ پہلی سار او لکھ میرا کھیڑا جتنی تو دنیا کم میرے کھیڑے تینوں جیل بھیجنا